منے فرق بانے پوہ شوئے رب منے در رب منے آمینو بربکم ایسا نہ ہو کہ اللہ کو تم مانتے ہو لیکن اللہ کی نہیں مانتے منو جی منو اللہ منو لا الہ الا اللہ منو لیکن قانون دا اللہ فیصلی دا اللہ حکمنا دا اللہ امر نہیں دا اللہ منلو لتیار نیو صحیح حدیث دے دا ابو امامہ رضی اللہ تعالی عنہ نے روایت دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے لَتُنْتَقِذَنَّ اور الاسلامی عروتن عروتن ماتی بشی کڑائی دے اسلام کڑائی کڑائی بیلیگی کڑائی کڑائی ماتیگی دا یو زنزیر دے ددین با نمبر پا نمبر کڑے شکولی کیگی فَكُلَّ مَنْ تَقَزَتْ عُرْوَةٌ اشْتَبَثَ النَّاسُ بِالَّتِي تَلِيهَا کلچی یو کڑے دا زنزیر دے اسلام نماتشی خلق بداغی پروانہ کی ورپسی بلی کڑے تبلا سواچی علماء دا حدیث ذکر کی مانا دادا چی خلق بد دی پروان کی چی دے اسلام و دا شریعت دا یو ہی سا قرآن لاڑا دا یو حکم قرآن پاتشا دا یو فیصل دا اللہ خود طول مسلمانانو پہ اتفاق پری خودلی شوا پری دے خلال ختم شا داشت دین راٹین کے دا موزو دس راٹین کے فَكُلَّ مَنْ تَقَزَتْ عُرْوَةٌ اشْتَبَثَ النَّاسُ بِالَّتِي تَلِيهَا أَوَّلُهَا نَقْزًا الْحُكْمُ أَوَّلُهُنَّ نَقْزًا الْحُكْمُ وَآخِرُهُنَّ الصَّلَاةُ اولا کڑائی چی ماتیگی اولا کڑائی چی بیلیگی دے اسلام دے زنزیرنا الحکمو نام ہی کافی ہے نام کے مسلمان باقی ہیں صرف دا نم مسلمانی دا اللہ منو خدا اللہ نمنو پیغمبر منو خدا پیغمبر نمنو خپلی خوخی بکو خپل مرضی بکو دخپل کلی ولس رواج رسم د قام قبیلی طریقی بنافذو جاری کو خیالات د خلقو خواہشات الدین دے چی عمادو ستنا ختم شینو چت خبرا پریوزی بیا با قیامت رازی قیامت برازی اور د یردی نات نمانی قرآن نلوی بل نات شتا دی غندی ناتیر ٹکے ٹکے دو قرآن عظیم نات دے دے نبی کریم صلی اللہ علیہ وسلم اور داسی نات دے چی مثل نلری مثال نلری مخلوق تی عاجز دے داسی نات بسوک ویلیش اٹول قرآن چی در تویم گرانا دا ویلیم نشم حیثیت دورا نلرم استعداد نلرم خدا اللہ سورتونو خطولو تیادی اخیری کنا دا نات رسولو گورا سوک چی دا چا صفت کئی اولی شورو دا کلی نہ کئی دا پیدائش نہ کئی سیرت نگاران چی دا چا سیرت لکی دے پفلانی کلی کی پیداو پفلانی سن کی پیداو قرآن یعلم ترى کیف فعل ربک بی اصحاب الفیل عام الفیل سن ولادت کمزے کی واقعہ دا اصحاب الفیل شوی دا جائے ولادت بیاوی دا دا فلانی قام نو خاندان قام قبیلہ نصب لإیلاف قریش اید دی قام سے صفاتو ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم تیارو کی پراتو رناتا اللہ دا محمد الرسول اللہ پلاس رویستل ددی ہستے شان سے دے انا آتینا کل کوثر
پروگرام سدے فصلی لربک وانحر، انجام سدے ان شانئک هو الابتر، اعلان سدے قل یا ایها الکافرون، فیصلہ در رب منان سدے اذا جاء نصر اللہ والفتح، اول دشمن سو کو تبت یدا ابی لہب و تب، مشنو مرامی سو قل هو اللہ احد، ساتلے چادے یکلم الواحد قوما عطاشا على دمه، چاہی حفاظت کرے دے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس. زکا خواب عائشہ وی چاہتی تپوسو کود نبی علیہ السلام سیرت مبارک، عادت مبارک، خلق مبارک، اخلاق مبارک سو. امی عائشہ سے روایت ہے قرآن پڑھو، امی عائشہ سے روایت ہے قرآن پڑھو، قرآن سارا کا سارا ہمارا محمد صلی اللہ علیہ وسلم. امی عائشہ سے روایت ہے قرآن پڑھو، قرآن سارا کا سارا ہمارا محمد. حرف الفاظ، الفاظ سے آیتیں، آیتوں سے سپارہ ہمارا محمد صلی اللہ علیہ وسلم. محمد وہ گم گشتہ قوموں کا ہادی، جو عالم میں علم و عمل کا منادی، وہ پیغمبر عزم و خود اعتمادی، شریعت ہے جس کی بہت سیدھی سادی. شرف صرف اسلام کو ہے یہ حاصل کہ جس کا نبی ہر صفت میں ہے کامل، نہ دنیا کا طالب نہ دنیا سے غافل، اولی الامر یعنی رحیم اور عادل. وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے، وہ قائد جو بھولوں کو رستہ دکھا دے. محبت کے یوں اے دا ٹکے دزڑ پو غوگو واورت دزڑ واگی مالا رکھا. محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے. لاس پتراد خطاب بچے عمر رضی اللہ تعالیٰ عنہ را روان دے، خو خبر نہ دے چی مخیط دا رحمت باران دے. اے دا خور پکور کی تلاوت دا قرآن دے. محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے. اے زما رونو ہمکارانو، زما مرگرو دے شاد کارکنانو، زما حیثیت دمرا ندے چیز سمندر پا کوزا کی بن کما. دا خود دی علماء کرامو باندی دا اللہ رحمت دے. خود زما دخلینا دا مشن رسالت پا عنوان معنون دی اجتماع کی دا یو ٹکے واورے محمد الرسول اللہ دا سیرت مطالعہ کے. بزدلی اور تکبر نشتا، چرتا دے انتقام جذبات نشتا، ہمیشہ دے انقلاب سوچ دے. وائے دا ٹکے یاد کا، دا ٹکے یاد. چرتا دے انتقام جذبات نشتا، ہمیشہ دے انقلاب فکر دے. ہاں فتح مکی لروان دے د سات پخلیو خبر رالا. سادوے الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ. امام الانبیاء ساد روستو شاہ جنڈرا کا واپس شاہ ساد انصارو دا مشاہ
ما صفت د انتقام چرته هم ندی راغلی، زخو انقلاب لرا روانی ما. لاړ شئ د مکی والو په ورونو اعلان وکئ چې رحمت للعالمین راغلی دی، په انقلاب دی، د عزت انقلاب دی، د حلالو انقلاب دی، د حقوقو دی، او خلقو محبت کے یوں. اننا سمعنا منادیا ینادی آمنوا بربکم لنخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد. دا مشن دے کنا، دا کاز دے، دا پریما. ینادی فعل مضارع حال و استقبال مانا چاوری دلے دے، چاوری دلے. سمعنا نادی اوس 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 نا بینا اے منگم اوری دلے دے. سمعنا چرتا اوری دلے دے، خلبا دلا دا خبر اقا زڑا اولا دا. سمجھ کے رالا چلتے چلتے ما تددی تائید پا مدارک کی دا عراف پا تفسیر کی ملاوش حدیث ذکر کرے دے امام نصفی حنفی رحمت اللہ علیہ. من بلغ القرآن فکأنما رآنی، چاہتا چی قرآن رسید داسی شوالکا چیزی اولی دلما. سمعنا منادی ینادی للایمانی، ندا داغ منادی کلام اللہ کتاب اللہ دے. اس خلب دلا دا آغا وقت کی ندا دا منادی پخلوا دا وفات نباد دغا ندا دا منادی دا صحابہ کرامو پخلوا صحابو نتابعین ووری دلا تابعین نتبا تابعین دا علماء دیوبن پخلا رو رسیدلا. دا مولا چتکڑا دشت و دشت ہے صحرا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے، پھر بھی ہم سے یہ گلا کہ یہ وفا بھی تو دلدار نہیں. بات چلتی گئی بدکل کی نداد منادی. صاحب حق صاحب رحمہ اللہ اونچا تکڑا، اگئے کے خطیب سے اونچا تکڑا، شاپور کی شیخ د شاپور پور تکڑا، کابل گرام کی ولی دا اللہ پور تکڑلا. او دا غرنا پدی نداد منادی آباد شول، نن ہر طرف تر توحید و سنت چغی دی. زائے پا زید قرآن در سندی اس رات لو کی زمادی رور مولانا معاذ صاحب پما احسانو کو د سابق صاحب قبر لبوت لما بیاغ جماعت لبوت لم چی پدی علاقہ داغ زین اول د قرآن چغی پورت شوی. زما زڑکی ناشنا ہے احساسات پورت شولا. ماوی نندا پزرگنو لکنو مجمع د موحدینو یو وخاغو چی ندا د منادی د دی یو مرد درویش پخل باندی وا. چغی بے والی سوک مرگری با پیدا شولاو که پیدا با نشول زان لب جماعت پا جماعت گرزی دو. رونو رازے چی د قرآن یو آیتو آیو، اے رونو رازے چی د اللہ د توحید خبرو کو، د لا الہ الا اللہ ترجمو کو، د محمد الرسول اللہ خبروں کو. گزر جائیں گے دیوانے ہر منزل غم سے، حیرت سے زمانہ انہیں تکتا ہی رہے گا. آتی رہے گی شیخ تیرے انفاس کی خوشبو، گلشن تیری یادوں کا مہکتا ہی رہے گا. بدتیان پا جمدان مڑ دی
د توحید او سنت خادمان پس د مرګم ژوندي دي. وای ژوندي دي کنه دي؟ ژوندي دي. سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. وای ما سره وای دا ټکی فخر پی کوي کنه کوي؟ فخر پی کوي کنه کوي؟ فآمنا د چا فخر یغه دی وای فآمنا من د منادی ندا ووری دلانو امنلا د رب بندگی اکڑلا د رب د قانون پابندی اکڑلا چغوالا ساندی فآمنا خو میدان کی گوا جوڑے دل دیر گران دی. فآمنا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا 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 وهم لا یفتنون. ناجینا بڑا کٹھن ہے راستہ جو ہو سکے تو ساتھ دو. بڑا کٹھن ہے راستہ جو ہو سکے تو ساتھ دو. یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو. ہزار دکھ ہیں یہاں ہزار آزمائشیں. ہزار دکھ ہیں یہاں ہزار آزمائشیں. ہزار دکھ ہزار بار اٹھا سکو تو ساتھ دو. وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَافِرِينَ. وقت د دی پلاس کی دے اور دی وی چی ختم شا بس ختم شا. ٹھیک دا دی منتظمین دی منگ بیت اطاعت کو کنا ٹھیک شوا. اخیری خبر اکوم د دی مشرانو پا حضور کی آہد در ناخلم آمنا پخلوی کپ میدان کی بم د دی ثبوت ورکوئے د اشاعت مرسته بکوئے د توحید و سنت خدمت بکوئے. دا قافلہ د غیرتیانو دا زمنگا کابرین د غیرت پلارا جوانتی رون کیو. اوے د بی غیرت لاری تاون گورے اور د توحید و سنت پا مسئلہ کی مداہنت منافقت سیاست دی دور منافقت اونکے رازے د مشن رسالت امینان پا نهج د رسالت جوڑ شے. کو بداسی دا جماعت حق جماعت دا مشن حق مشن دا مسئلہ حق مسئلہ. یا اللہ تو گواشا دا لاسونا پورتکیدن کی پا خیر کا کڑکا دا شر نہ بچ کا دا جنت وڑ کا دا جہنم نہ بچ کا ایفائی آہد را کا منگ با پدی مشن جوانتی رو اور دا دی دا پارک دا مرگ وخ راغے نو مرگ تبزان رسو. تیار یہ کنی تیار. آخرہ کی زو پابن گرزولی شو ما دا امیر محترم دا طرفنا داغ پیغام دا رسولو پا باب چی کم بیگا زما قائد مرشد مربی شیخ صاحب ما تویلیو رونو شیخ صاحب ستاسو دی اجتماع وخور کڑیو اور دلتا دا حاضری ارادہ ہم ہوا اور عین متوقع ہم ہوا تیارے ہم خوزر راغے دا اللہ پا فیصلو یو دیر لوی او دیر بہترین و نر و غیرتی مشر عالم دا اشاعت ستر مولانا عبدالعزیز بلوچستانی رحمہ اللہ تعالی وفات شا اور زما قائد مرگرو دا جماعت خصوصاً دا شیخ القرآن پا شاگردانو دیر مین دے اور داغی نظیر دلتا دا سابق سے جنازی لمراغ پروگرامونے کینسل کرل ایوی داغی پا ما حق دے دا زما دا پلار مرستیالو اجتماع تتلل دا وادی پورا کولم پا ما لازمی دی خود زما دا طرفنا دما مرگرو تا پیغام ورکا
کنن نئی سبا زما خطول عمر د لا الہ الا اللہ زبر اعظم و بیا بد لا الہ الا اللہ چغیوی تاسو به نه محسوسه کوئ اغی پاتی کیدل د عذر په وجه دی شیخ عبدالعزیز رحمه الله ته به دعاګانې کوئ اور د شیخ سے محترم په غیر حاضره اس قسم شکوہ و گیلا نہ لرے اغیران لل خبر خدا غیر اور رسیدہ کنا یہ اور بات کہ ممبر پہ آ کے کچھ نہ کہا خاموش لوگ بلا کے خطیب ہوتے ہیں کہ خلائے دل تک کلاو نشوا موقع د تقریر ملاو نشوا خود تاسو تا پیغام راو رسید انشاءاللہ مشن رسالت باندی با منگ د زان جہان د نظرانی د پیش کولو پا جذبہ روان دوان بیو اور آئندہ دور دے اشاعت دے نظام با بدلی گی نظام با بدلی گی کرک داغ نظام حامیانو داغ نظام نوکڑا اس دا نظام مصطفیٰ دراتلو وقت دے خلقو پورتشے مرگرو پورتشے اشاعتیانو پورتشے او د خپلو مشرانو د خوارو سمرا ترلا سکے نن د نظام مصطفیٰ لاری ہواریگی او د ذہنونو میلان دی طرف تا جوڑیگی خود قرآن درسنا عام کے اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر